سینٹر، سندھی اسٹریٹ، لیاقت بازار، کوئٹہ نیمگ۔ ہمے ریکارڈنگ انجینئر محمد قیصر قریشی، ہمے دمبور نواز استاد نوربخش کلکیچہ والا، ڈھولک نواز واحد جان ٹیڈک خاران والا، جنج ماسٹر سلام جان کوچ والا۔ فرمائش خاص کر شبراب جان، رسول خان، وائی سنگت میراور جان۔ فرمائش پرے شعر خاطر جمعدار لال بیگ جان، وائی سنگت انی لائن بخش جان، انور جان، چیئرمین محمد اعظم محمد سنی احمد وال والا، پدا فرمائش گونڈے ناصر جان و خالد جان و یوسف جان ہوٹل والا، ابراہیم جان، شریف جان، زمان استاد ٹینکر والا و شاہ خالد و استاد کریم داد بلوچ۔ شچاگے فرمائش کرتا سردار زادہ غلام حضرت ملک زی، ظہور احمد، منظور احمد، شاہ دالبندی فیصل کالونی فرمائش شیخ نور الدین، گل شاہ، بسم اللہ جان، مراد خان و شاہ چار سر فرمائش شاہ جان ڈبل سیٹر والا ہے و شاہ ڈیڈار ونڈین قدوس جان بھائی فرمائش۔ عشق منزلا دنیا لیلا کن گو من ہمراہی، مجنون و گنوکاں برد انچا بوت باور نائی۔ عشق منزلا دنیا لیلا کن گو من ہمراہی، مجنون و گنوکاں برد انچا بوت باور نائی۔ سینگار چوارو سیا گردے باج سنگ میدانا، گوشے بخمل پچانا، باشان کردد میدانا۔ سینگار چوارو سیا گردے باج سر میدانا، گوشے بخمل پچانا، باشان کردد میدانا۔ عشق، عشق منزلا دنیا، لیلا کن گو من ہمراہی، مجنون و گنوکاں برد مفتا بوت باور نائی۔ فرمائش شکیل جنگل، اسحاق نسیم و شہ زیارت بلانوش ای سنگت ء محمد عمر جان و گونڈیں خدا رحیم جانی۔ شہ چاگئے زمین بند ء فرمائش کرتا الہیم بخش، ظاہر جان خماری و سعید احمد۔ شہ دالبندین فرمائش کرتا غلام علی ساگر و نجیب اللہ۔ شہ خاران فرمائش استاد واحد ٹیلگ سنگتانی، استاد امام بخش فٹبالر، صالح جان۔ شہ دیانی کمپنی فرمائش استاد نصیر احمد، منشی رؤف جان، منشی ظہیر احمد کبدانی۔ شہ سیاپاد کمپنی فرمائش سراج احمد، منشی مجیب جان، استاد رحیم بخش، استاد فضل کبدانی۔ شہ وشکند میوزک سینٹر فرمائش ایوب جان و ظہور جان۔ شپ روچ من۔